আজকের মনে হয় ইতিহাসের মধ্যে আজকে এই কুতুবিরাট বাজারের জন্য আজকের দিনের মতো এমন একটা নির্লজ্জময় দিন ইতিহাসের মধ্যে আর নাই এটা কোনো আওয়ামী লীগ বিএনপি কিংবা কোনো ইসলামী সংগঠনের একক কোনো আজকের আন্দোলন নয় আজকের আন্দোলন হলো ও মুসলমান তোমার আমার অস্তিত্বের আজকের বিষয় হিন্দু মুসলমান আজকের ইতিহাস তোমাকে সাক্ষী রাখবে যে কুতুবরাট বাজারের মধ্যে অসংখ্য ব্যবসায়ী অসংখ্য মানুষ অসংক চালক তোমরা আজকে দূর থেকে দাঁড়িয়ে বাজবে তোমার মুসলমান ভাই তোমার মুসলমান শিশু তোমার বোন আজকে ফিলিস্তিনের মধ্যে নিঃসাহিত নিঃসিত হচ্ছে তোমার أيها الإسرائيل أن الأرض فلسطين الأرض المقدسة هو أرض الأنبياء والمرسلين الذين عاشوا فيها إسحاق وإبراهيم ونوح ويحيى ولوط وأيوب ولهذا واجب علينا أن نجاهد في سبيل الله لإخراج اليهود والنصارى من أرض فلسطين وإنجاز فلسطين أيها الإسرائيل ليس لكم حسن في الدنيا والآخرة أن ليس لكم ولداه وفلاه وفتاه في الدنيا والآخرة بل لكم خسر الدنيا والآخرة أن الله سبحانه وتعالى ولعن عليكم في الدنيا والآخرة ستر من الله وفتح قريب أنا ضربنا أنفسنا وإن لم لن تغفر لنا وترحمنا من اللهم احفظ المسلمين من اليهود والنصارى في فلسطين، اللهم دمر ديار اليهود والنصارى في فلسطين، اللهم خرب بيوت اليهود والنصارى في إسرائيل، اللهم خرب بيوت اليهود والنصارى في إسرائيل، اللهم زلزل أقدام اليهود والنصارى في فلسطين، اللهم دمر ديار اليهود والنصارى في إسرائيل، اللهم احفظ أطفال المسلمين اللهم احفظ المسلمين في فلسطين، اللهم دمر ديار اليهود والنصارى في هندستان، اللهم دمر ديار اليهود في هندستان والكفار في هندستان، خصوصا عن بلادنا بغلد لزور سبحان ربك رب العالمين وسلام على المرسلين والحمد لله رب العالمين.